Bonjour mes amis, j'espère que vous allez très bien. Bienvenue dans votre chaîne Mon Espace FR. Dans cette nouvelle vidéo, nous allons voir une nouvelle leçon. Alors, avant de commencer, je vais vous demander si vous êtes nouveau sur ma chaîne, n'hésitez pas à s'abonner, de me laisser un like, un commentaire et surtout, n'oubliez pas de partager la vidéo avec vos amis. Il s'agit d'une séance de langue reconnaître les parties du corps d'un animal. في هاد الحصة غادي نتعرفوا على أجزاء الجسد عند الحيوانات. alors كيف ما كتشوفوا معايا هنا في هاد الصورة عندنا مجموعة من الأجزاء ديال جسد الحيوانات مجموعة في صورة واحدة على شكل حيوان. أول حاجة غنلاحظوا الصورة مزيان ونفهموا النص انطلاقا من الأسئلة ديال الفهم. السؤال الأول en m'appuyant sur les indications suivantes, j'entoure les animaux représentés dans ce dessin. Tigre, lion, cheval, crocodile, vache, loup, canard, chien, guépard, moineau et poisson. المطلوب منكم في هذا السؤال هو تحددوا les animaux اللي كتشوفوهم في هذه الصورة أو اللي كتشوفوا الأجزاء ديالهم في هذه الصورة. alors أول حيوان عندنا لو تيغر كنقصدو به النمر، لو ليون الأسد، لو شيفال حصان، كروكوديل التمساح، لا فاش البقرة، لو لو الذئب، و عندنا لو كانار البط، شيان كلب، غيبار هو الفهد، موانو عصفور، و بواسون سمك. في هاد الأسماء غادي نأثروا فقط الأسماء اللي كنشوفوا الأجزاء الجسد المعنية بها، يعني نشوفوا الحيوان اللي كيبان لنا هنا جزء منه ونأثروا هذاك الحيوان. alors هنا عندنا أولا لو تيغر كيمثل الأرجل الخلفية ديال هذا الحيوان العجيب، وعندنا لو كروكوديل كنقصدو به التمساح. لاحظوا معايا الذنب ديال هذا الحيوان، عندنا ذنب ديال التمساح. لا فاش الى شفتوا الراس ديال هذا الحيوان كيمثل راس ديال بقره. عندنا لو كانار، لاحظوا الارجل الاماميه عباره عن ارجل ديال البط. وعندنا لو غيبار الفهد، لاحظوا البطن والظهر ديال الفهد. عندنا باغ لا سويت لو موانو اي لو بواسون. دونك ما عندناش، هادو هما الاجزاء اللي عندنا لو تيغر، عندنا لو كروكوديل، لا vache, le canard et le guépard. Maintenant la question numéro 2, j'indique les parties du corps qui correspondent à chaque animal à partir de l'image. هذا السؤال سبق لنا جاوبنا عليه في السؤال السابق. دونك غادي ندوزو بالزربه. عندنا انيمال حيوان او لا اسم الحيوان اللي عندنا هنا والجزء اللي كيمثلو في الصوره. اول حاجه عندنا لا vache, donc la partie du corps la tête, le moineau les pattes كنقولوها الاقدام ديال الحيوانات. le tigre le dos le ventre, le dos يعني الظهر, le ventre البطن. le guépard les pattes, donc الارجل ديال الخلفيه هما كيمثلوا لو guépard او الفهد كيف ما قلنا. et enfin le crocodile la queue قلنا ذنب. Maintenant la question numéro 3, je rappelle les parties du corps qui portent le même nom chez différents animaux. هنا غادي نذكر بعض الأجزاء ديال الجسد اللي كيتشاركوا فيها جميع الحيوانات. عندنا مثلا ليزيو، جميع الحيوانات كتشترك في هذا الجزء من الجسد اللي هو ليزيو العيون. عندنا لي بات الأقدام. معروف أن الحيوانات ما كان بالنسبة للأقدام ما كنقولوش لي بيي، كنقولوا لي بات. كاين استثناء، بعض الحيوانات كنستعملوا فيهم او لا كنستعملوا لي بيي ولكن قلال. بالنسبه عندنا لو دو باغ اكزومبل، لو دو الظهر. عندنا لو فونتر البطن. عندنا لي زوراي الاذنين اكسترا. بالنسبه لا كيستيون نيميرو 4, je rappelle les parties du corps
qui portent différents noms chez les animaux. هنا عندنا العكس، عندنا شنو هما الكلمات أو الأجزاء ديال الجسد اللي كتختلف فيها الحيوانات. عندنا مثلا لا فورور يعني الفرو، ماشي كاع الحيوانات كيتوفروا على الفرو. لو بلوماج الريش. عندنا لو بيك يعني المنقار. لي زال الأجنحة إلى آخره. La question numéro 5. Je propose un caractérisant aux parties du corps relevées. هنا غنقترح مميزات بالنسبة لأجزاء الجسد اللي استخرجناها في السؤال الثاني. alors غادي نختاروا 3 ديال هاد لي بارتي اولا 3 ديال هاد الاجزاء. عندنا tout d'abord la tête نقدروا نقولوا énorme, les pattes grandes et la queue longue. يعني طويلة، ذيل ديال هاد التمساح طويل. Par la suite, nous avons je retiens les parties du corps d'un animal. Alors commençons par un oiseau. يعني عندنا أجزاء الجسد عند الحيوانات. أولا عند طائر un oiseau, un chat عند قط و un tigre عند النمر. alors بالنسبة لأن oiseau كنلقاو la tête الرأس, les oreilles الأذنين, le bec المنقار, les yeux العيون, le dos الظهر, le plumage الريش, la queue الذيل. Concernant le chat, on dit la tête, les oreilles, les yeux, la gueule الفم عند الحيوانات, le museau الأنف عند القطط, les moustaches هادوك الشعيرات اللي كيكونوا فوق الفم لو كيتسموا لي moustaches, la queue الذيل. Maintenant pour un tigre, nous avons la tête, les oreilles, les yeux, la gueule, le museau, les moustaches et la queue. C'est presque la même chose que nous avons vu chez le chat. Maintenant je m'entraîne, je complète par les parties du corps de ce chien. يعني نملأ بأسماء الأجزاء ديال هذا الحيوان. عندنا A la tête, B les oreilles, C les yeux, D le museau, E les pattes, F le dos et G la queue. بالنسبة لهاد العناصر شرحناهم سابقا. Maintenant je réinvestis, je colorerai cet animal à partir des indications suivantes. Nous avons cornes noires, yeux bleus, oreilles jaunes, queue grise, sabots rouge et flancs marron. هنا مطلوبنا نلونو مجموعة من الأجزاء ديال جسد هاد البقرة بألوان المطلوبة هنا في السؤال. عندنا لي كورن نوار يعني القرنين ديال هاد البقرة غنلونوهم بالأسود. لي زيو بلو العيون غنلونوهم بالأزرق. لي زوراي جون الأذنين بالأصفر. لا كو غريز يعني الذيل باللون الرمادي. لي سابو روج الأقدام باللون الأحمر. et le flanc marron le flanc bleu marron يعني أسفل البطن غادي نلونوه باللون البني. وهكا غنكونوا حصلنا على البقرة الضاحكة. La question numéro 2, j'approfondis mes connaissances sur les animaux en complétant le tableau suivant. يعني هنا غادي نملأ هذا الجدول. عندي كلمة في كل سطر وغادي نحاول نلقى الكلمات الأخرى. alors عندي l'animal mâle يعني الحيوان ذكر. animal femelle يعني الأنثى الحيوان. leur petit الابن و leur cri يعني الأصوات ديالهم. عندنا في السطر الأول un bœuf. بالنسبة للأنيمال femelle غنقولوا une vache. leur petit le veau يعني العجل. leur cri الصوت ديالهم بوغلي يعني الصوت ديال البقر. animal mâle في السطر الثاني عندنا le loup يعني الذئب. الأنثى ديالو l'œuf. leur petit le veteux et leur cri hurler. Troisièmement, nous avons le chien,
la chienne, chiot, et leur cri, c'est aboyer. Animal mâle, nous avons lion, lionne, lionceau, et leur cri est rugir. Par la suite, nous avons le mouton, la brebis, l'agneau, et leur cri est bêler. Par la suite, nous avons le bouc, l'animal femelle, nous avons chèvre, leur petit chevreux, et leur cri, c'est chevrotter. Animal mâle, nous avons le chat, l'animal femelle, nous avons chatte, leur petit chaton, et leur cri, c'est miauler. كيف ما سبق لي قلت في الخانة الأولى عندنا حيوان ذكر، الخانة الثانية عندنا الأنثى ديال هاد الذكر و لوغ بيتي الابن ديالهم اي لوغ كري الصوت ديالهم. الوغ شفنا في هاد الجدول غادي نذكر غير الحيوان الذكر. عندنا لو بوف الثور، لو لو الذئب، لو شيان الكلب، و لو ليون الأسد، لو موتون الخروف، لو بوك الماعز، و لو شا القط. وهكا غنكون وصلنا للنهاية ديال هذا الفيديو. نتمنى تكونوا استفدتوا. الا استفدتوا خليوا لي لايك، تعليق، وشاركوا هذا الفيديو مع الاصدقاء ديالكم. الا كنتوا اول مره كتشوفوا هذه القناه اشتركوا باش يوصلكم كل جديد.